إن جيت يا عنقود ما فيه بنقود، وإن رحت يا عنقود نلقى بدالك. ها؟ إن رحت عنا ما حسبناك مفقود، وإن جيت أنا عن غيبتك ما نسالك. كيفك تروح له؟ وإن جيت أنا عن غيبتك ما نسالك. تحتاجني في قسوة أيامك السود لي حجمت شمس القوايل ظلالك، نقف معك ما نرتجي منك مردود، لا تطري الأشياء الصغيرة ببالك. والحر ما يندم على فعل محمود، ونحبتك دنياك أنا لك وأنا لك، ولو تفتهم ما كان رسلت نمرود طاغي جمال الكون، قاهر جمالك استهبلك واستغفل عيونك السود لين اكتشف وضعك وسكر مجالك. لا تتصل بي فايش الحسن موجود، احتل عندي مركزك وانت شالك، وفعلا فعلته جهل وان كان مقصود خطأك وتحمل عقابه لحالك. وانا بعد بخطي خطأ غير محدود، حققت لك شهرة تفوق احتمالك، شاعر غنى يغنيك يغريك بالجود يضيع في واسق خياله، خيالك يحط في كفك مفاتيح داود حتى تظن اموال قارون مالك.